باغي زهيب سنڌيء جي نانء ڊرٻائي مهر جون هي سٽون. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته اڄ به سنڌ جون نياڻيون ڪاريون ٿين. ڪونج ڳچين کي ڪسندي ڪرندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته سنڌ سائي آ پر سڌري ئي نٿي. واڳ ڌڻين کي ڌاڙا هڻندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته هوشو هيمون ڄمڻ ڄڻ بند ٿي ويا. سنڌ جي آباديء کي به وڌندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيم ته جعلي ڊگري ڪاپي ڪلچر وا. علم ادب جو جنازو کڄندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇيائين ته ڏس مهراڻ جي ڪهڙي حالت وا. چيم ته اڪثر واري اڏندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. پڇيائين ته قوم جو پيٽ گذر ڀلا ڪيئن ٿو ٿئي؟ چيم ته غريب کي بک ۾ مرندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. سونهن گلابن جهڙي ڦوهه جوانيء ۾، پيٽ کي پالڻ خاطر پنندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. چيائين ته سنڌ جو حاڪم آخر ڇا پيو ڪري؟ چيم ته مرشد اهو به سمهندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. منهنجو به ته وهاڻو سارو ئي ڀنل هيو. خواب منجهان ايڊرٻائي ڇرڪندي ڏٺو اٿم. پنهنجن جي باري ۾ پڇندي ڏٺو اٿم. رات ڀٽائي سنڌ لئه روئندي ڏٺو اٿم. سنڌ لئه روئندي ڏٺو اٿم. آواز جاني جمال جلباڻي.